عاليه انهن جو اوهان خطاب ٻڌو. هينئر وقت ۾ گنجائش ناهي، ٽائيم ڪافي گذري چڪو آ ۽ تقريبن اوهان کي معلوم آ ته اسان جا پروگرام زياده ڊگهارا نه هوندا آهن، محدود وقت ۾ انهن کي مڪمل ڪيو ويندو آ. جي آئون اوهان جو وري ٽائيم وٺان ته وقت زياده ٿي ويندو ۽ خطاب جيڪي به ٿيا ڪافي ٿيا. الله تعالي سڀني کي جزاء خير عطا فرمائي. حضرت پير سائين ڇٽ ڌڻي بادشاهه رضي الله تعالي عنه جنهن جو هر سال اسان عرس مبارڪ ملهائيندا آهيون. اها منهنجي دلي تمنا آهي، خواهش آ ته هن مدرسي ۾ مسجد شريف ۾ سال ۾ درگاهه شريف جي حوالي سان ٽي پروگرام ضرور ڪندو آهيان. 16 صفر. هي سائين ڇٽ ڌڻي بادشاهه جو عرس مبارڪ. 20 مارچ هي سائين سورهيه بادشاهه رضي الله عنه جو يوم شهادت ۽ شعبان المعظم ۾ امام العارفين حضرت پير سائين روضي ڌڻي رضي الله تعالٰي عنه جو عرس مبارڪ. اهي ٽي پروگرام درگاهه شريف جي حوالي سان. ته لازمي ٿيندا. لاڪ ڊائون ۾ پروگرام اسان پي سائين سوريو بادشاهه جو پمفليٽ به ڇپجي ويا ۽ مٿان صورتحال اهڙي اچي وئي جو پروگرام اسان ملتوي ڪيو. بعد ۾ پروگرام نه ٿيا ۽ الحمدلله جيئن وبا گهٽي ۽ پروگرامن جو سلسلو شروع ٿيو. پير سائين ڇٽ ڌڻي رضي الله تعالٰي عنه جي روحانيت متوجه ٿي توهان سان اسان انهن جي عرس مبارڪ جي محفل ۾ گڏ آهيون. مان هڪڙي ڳالهه هميشه ڪندو آهيان ۽ بغير دليل جي نه دليل سان ڳالهه ڪندو آهيان. ان ڳالهه جا خود ديوبندي به ان ڳالهه جا گواهه آهن. شاهه ولي الله محدث دهلوي لکيو آهي، حضرت مرزا مظهر جاني جانا جي حوالي سان، جيڪي سڀ نقشبندي سلسلي جا هئا، لکن ٿا ته جنهن بزرگ جو جنهن جاء تي عرس مبارڪ ٿيندو آهي ته ان بزرگ جي روحانيت ان جاء تي عرس مبارڪ جي محفل ۾ گڏ هوندي آهي. سبحان الله بيشڪ. سبحان الله. زور سان سبحان الله چئو. يقيناً جماعت به آهي ته نعرو لڳايو نعري ولايت. مان اڳ ۾ به وضاحت ڪئي آهي محترم هي سياسي نعرو نه آهي هي اسلامي نعرو آهي. چئو سبحان الله. ماڻهو ڪجهه کان ڪجهه چوڻ جي لاء خلق کي انتشار ۾ وجهڻ جي لاء اهڙيون ڳالهيون ڪندا آهن. هن نعري جي پٺيان وڏي تاريخ آهي. وڏي تاريخ آهي. تون سستائي ۾ نعرا ٺاهين ٿو. ڀيڄ ڀڳاري جي پٺيان 50,000 حرن جو خون آهي. سنڌين اگر حرن جي تاريخ نه پڙهي آ ته ان ۾ قصور حرن جو ناهي سنڌين جو آ جن به درگاهه شريف سان ڪئي ۽ جيڪي وڙهيا جيڪي مخالفت ۾ آيا دشمني ۾ آيا. حضرت پير سائين سورهيه بادشاهه رضي الله تعالٰي عنه جي ذات کي جنهن به مقصد جي لاء هنن شهيد ڪيو اهو اسلام مخالف هنن جو مقصد هو، اهي پاڻ تباهه ٿي ويا، روضي ڌڻيء جي درگاهه تي اڄ به لا اله الا الله جو ذڪر موجود آ ته ڀيڄ پاڳارا جو نعرو به موجود آ. پاڳارا. مرندو اهو آ جنهن جو مقصد مري وڃي. مرندو اهو آ جنهن جو مشن مري وڃي. مرندو اهو آ جنهن جو فڪر مري وڃي. مرندو اهو آ جنهن جو پروگرام مري وڃي. امام حسين کان سورهيه بادشاهه تائين انهن جو مشن به زنده، فڪر به زنده، پروگرام به زنده، مقصد به زنده، ارادا به زنده، الحمدلله اسان حر به زنده. اسان جا مرشد به زنده ته انهن جي گادي به آباد ۽ جڏهن آباد ٿي بس اها ڳالهه ٻڌو ته حرن جي زبان تي ڇا هو؟ چئو سبحان الله. مرشد آيو موج مچي وئي ڀيڄ پاڳارا ٿيندي وئي مرشد آيو موج مچي وئي. ڀيڄ پاڳارا ٿيندي وئي ٿرن برن ۾ لا اله الا الله ٿرن برن ۾ لا اله الا الله ذڪر جماعت پڙهندي وئي. اڄ به ڀٽن ۾ اهي موجود آهن، جيڪي عصر جو اٿي مرشد جي حڪم تي چار تسبيحون قادري سلسلي جي ذڪر جون ڪندا آهن. پير سائين ڇٽ ڌڻي بادشاهه رضي الله تعالٰي عنه فرمايو ته فقير جڏهن پاڻ ۾ ملندا آهن، مريد جڏهن پاڻ ۾ ملندا آهن، جماعتي جڏهن پاڻ ۾ ملندا آهن ته اهو ڏينهن انهن جي خوشيء جو ڏينهن هوندو آهي. مان خطبات کوليو پير سائين ڇٽ ڌڻي بادشاهه. جنهن ڏينهن فقير پاڻ ۾ ملندا هن، گڏ ٿيندا هن، جمع ٿيندا هن ته اهو انهن جي لاء خوشيء جو ڏينهن هوندو آهي، ڇو ته جڏهن گڏ ٿيندا هن، الله جو ذڪر ڪندا هن، نماز پڙهندا هن، هڪ ٻئي جي حال کان واقف ٿيندا هن ۽ هڪ ٻئي کي خير ۽ حق جي تلقين ڪندا آهن. حسين جو پيغام هوندو هو، پنج ٽيم نماز پڙهو، شريعت اسلام جو حڪم آ، فرض آ. ٻه ٽيم ذڪر ڪيو، سلسلي جو فرض آ. پنهنجي پاڙي وارن جو خيال ڪيو، انهن سان حسن اخلاق سان پيش اچو ۽ اها تعليم اها هئي جيڪا عين محمدي طريقي جي تعليم هئي. حضور عليه السلام کان پڇيائون، قبلا! يا رسول الله اسان کي ٻڌاء اسين ڪڏهن محسوس ڪيون، مان ڪڏهن محسوس ڪيان ته مون برو ڪم ڪيو يا ڪڏهن محسوس ڪيان ته مون چڱو ڪم ڪيو؟ پاڻ فرمايو، پنهنجي پاڙي وارن ڏي نهار، جيڪڏهن پاڙي وارا چڱو چوني معنيٰ تون چڱو آن، تنهنجو ڪم چڱو آ، جي پاڙي وارا توکي خراب ٿا چون پوء معنيٰ تون خراب ڪم ڪيو آ، پاڻ کي خراب سمجهجان. چڱو اهو آ جنهن کي پنهنجو پاڙو چڱو چوي. پير سائين ڇٽ ڌڻي هر ڪچهري ۾، هر پاڻ عيد تي، هر پروگرام ۾، هر خطاب ۾ تلقين جي ڪري فرمائيندا وڌ کان وڌ نماز، ذڪر، ان کان بعد ۾ پاڙو ۽ اها عين اها ئي تعليم، اهو ئي طريقو الحمدلله موجوده پير سائين پاڳارو به اسان کي فرمايو آهي. حديث پاڪ آ حضور فرمايو الخلق عيال الله مخلوق الله جو عيال آ جيڪو ان سان چڱائي ڪندو ان کي الله سان الله محبت فرمائيندو. ان تي مان اڪتفا ڪيان ٿو اوهان جي مهرباني اوهان تشريف وٺي آيا. يار زنده صحبت باقي زنده هونداسون ان شاء الله اهي ميڙاڪا ٿيندا رهندا الله تعالي توهان اسان سڀني جو خير فرمائي درود صلوة والسلام ٿيندو ان کان بعد ۾ دعا ان کان بعد ۾ لنگر شريف بعد به ٿي ويو صلوة والسلام پڙهو مصطفيٰ جان رحمت.